Bismillah wa salatu wa salam ala rasulillah. Alors, bienvenue pour une nouvelle vidéo. Vous vous souvenez déjà, j'ai fait la dernière fois une vidéo sur l'expression de la condition, puis une autre sur l'hypothèse. Yani, je les ai faites séparément, mais j'ai décidé de refaire tout ça parce que tout simplement, il y a une abonnée qui veut un petit éclaircissement sur la différence entre l'hypothèse et la condition. En réalité, a priori, يبانو كاينه la différence بيناتهم. من بعد راح نشوفوا بالعقل باللي ما كانش ديفيرونس بيناتهم كبيره. راح نشوفوا بلي هذا وهذا هما واحد، ما همش يعني متفرقين. يعني لا كونديسيون هذه نقدروا نهضروا على لا كونديسيون وتكون هذه ليبوتيز، يعني ليبوتيز elle fait partie de la كونديسيون، يعني هي عنصر من عناصر لا كونديسيون نقدروا نتريتيوها وحدها. راح نشوفوا c'est quoi la condition. On va s'arrêter un peu et on va définir le mot condition. La condition, c'est dire qu'un événement doit se produire pour qu'un autre se réalise. Elle exprime qu'un fait est indispensable pour qu'un autre, en conséquence, existe. هذه la condition يعني الشرط. مش حتصرى حاجة حتى تصرى هذيك الحاجة، يعني راح مرهونة بالحاجة الأخرى. إذا كان عندي دراهم راح نشري حاجة، إذا كان ما عنديش دراهم مانيش راح نشري. هذه لا كونديسيون. هنايا pourquoi étudions la condition في l'exhortatif؟ باسكو احنا دائما نديروا النص تاعنا لابيل تاعنا dans le but de réaliser quelque chose. نديروا النص هذا تاع لابيل، هذا النداء، باش نحققوا حاجه، وباش نحققوا هذيك الحاجه لازمنا واحد الحاجه، دائما لازمنا واحد الحاجه، لازمنا une condition. صافي هنايا إذا حبينا si on veut réaliser la solidarité il faut qu'on mette la main dans la main. لازم نحطوا اليد في اليد. l'hypothèse واش هي؟ c'est imaginer des possibilités dans le futur ou une autre réalité que celle du présent ou du passé. شوفوا هي c'est imaginer، هذه ماهيش هذه l'action هذه irréalisable، ما تتحققش. هذه تتحقق، هذه ما تتحققش. وكان نشوفوا نفهمكم بشويه، تبعوني حتى الاخر، il faut me suivre jusqu'à la fin. alors هذه ما تتحققش وهذه تتحقق. هذه فيها l'impossibilité و l'improbabilité، وهذه c'est la possibilité، يعني نقدروا نحققوها. هنا راح نشوفوا هذه ليبوتيز هي ثاني une condition مي ما تتحققش، هذه تتحقق. دوك راح نشوفوا عندنا لا كونديسيون تاعنا ها هي الشرط. elle est introduite par la préposition si، يعني تبدا لازم تبدا بالسي، ولا elle est introduite par des conjonctions suivies du subjonctif. soit تبدا بالسي، soit elle commence par une conjonction suivie du subjonctif، يعني تبدا بارتيكولاتور لوجيك ولا lien logique ولا هادو هما. المهم une conjonction. راح نشوفوا elle est introduite par si. la conséquence est exprimée à l'indicatif، لازم تكون في l'indicatif. la conséquence تاعنا لازم تكون في l'indicatif باش تكون l'action réalisable، باش تكون l'action réalisable. اذا احنا درنا الشرط تاعنا اللي رايح يقدر يتحقق لازم نديروا l'indicatif، باسكو l'indicatif c'est un mode تاع la certitude. كي نكونوا متاكدين بلي ديك الحاجه تقدر تصرى، هنا نديروا l'indicatif. بصح نهار نعرفوا بلي ماهيش راح تصرى نديروا لو كونديسيون، ماهيش راح تصرى نديروا كونديسيونيل. alors si j'ai de l'argent je t'inviterai au restaurant. اذا كان عندي دراهم راح نعرضك للريستورون. هنا هذا اللي يبين لنا بلي كونديسيون، هذا المود هذا هو اللي يبين لنا بلي كونديسيون. هنا لا ريغل تاعنا si plus présent égale futur simple، يعني هنا futur simple هو l'indicatif، هو l'indicatif، le présent de l'indicatif. donc يعني l'action réalisable. نروحوا درك هنايا elle est introduite par des conjonctions suivies de subjonctifs à condition que plus subjonctif, pourvu que plus subjonctif. nous ferons du ski pourvu qu'il y ait de la neige.
هنا ها وراه الانديكاتيف تاعنا. ها هنا je te prêterai mon livre à condition tu me le rendes demain. شوفوا كون نديروها بسي نقولوا شوف نقولوا si s'il y a la neige وراهي لهنا bon s'il y a la neige nous ferons du ski. ها s'il y a la neige nous ferons du ski. ها يسمى هذه الكونسيكونس هي جايه في الانديكاتيف صافي لاكسيون تقدر تحدث. هنا je te prêterai mon livre à condition si tu هنايا si tu me voilà si tu me rends par exemple mon livre je te le prêterai demain. هاي وراهي فيتور الانديكاتيف جايه في الدوزيام يعني تتحقق هذه اكسيون رياليزابل. عندنا ثاني بور بور كو بلوس سوبجونكتيف. عسوا معايا مليح باسكو راني دقيقه في هذا الحاجه مليح. نروحو دركا هنايا ليبوتيز يعني الفرضيه سوا الي انترودويت بار سي يعني هنايا تولي عنصر من عناصر تاع لا كونديسيون. وش هو الفرق اللي يفرقها باللي هذه تولي ايرياليزابل هذه ثاني ايبوتيز ثاني كونديسيون كيف واش تفرقها لو مود تاعها اللي تستعملوه في الكونسيكونس يكون في مود انسيرتيتود يعني يكون انسيرتان. هنا لا كونسيكونس تيكسبريمي او كونديسيونيل بريزون ولا باسي هنايا في الانديكاتيف وهما جماعه هذو كامل راهي كونديسيون باش نتفاهموا. صافي هنايا حنا في لي كور تاعنا اللي موالفين نقريوها نديرو سي بلس بريزون ايغال فيتور سامبل سي بلس امبارفي ايغال هذوك يعني حنا ما حبيناش ندقوا مليح مع التلاميذ مي هنايا اسمها تجي مدقه اكثر. Au conditionnel passé ou la présent. Si vous veniez me voir, ça me ferait plaisir. شوفوا هنايا c'est le conditionnel. Bon, هنايا si j'avais touché ma bourse, je t'aurais invité à dîner. هنا plus que parfait يعطينا هنا le conditionnel passé. Donc la règle si plus imparfait égale conditionnel présent, si plus que parfait égale conditionnel passé. هذو في ثلاثة يمشوا مع بعضهما مالغري هذه اكسيون رياليزابل هذه رياليزابل وهذه رياليزابل بصح يمشوا مع بعضهم في الدرس نفسه نفس الدرس. هذه اللي انترودويت بار اون كونجونكسيون كيف واش هو هذه لا كونجونكسيون او كاو ها plus conditionnel en supposant que plus subjonctif au cas où il n'y aurait pas de taxi appelez-nous de la gare. Il y aurait conditionnel en supposant que vous la rencontreriez ne lui parlez pas de moi. هنايا الثاني كيف كونديسيونيل صافي هنايا لاكسيون اي رياليزابل صافي كي تكون في الباسي امبارفي وتكون بلوس كو بارفي يعني خلاص كي شغل نقولوا بوتيتر كي شغل نقولوا لو كان ولا هكذا. نروحوا دركا بار ان فيرب admettre supposer imaginer هذه نلقاوها كي نديروا اكسبيريونس ولا نلقاو هذو لي فيرب ومام هذو. نروحوا دوك نزيد نشرحهم لكم اكثر واكثر. نوتي بيان يعني هذا الاستنتاج تاعنا la préposition si introduit une condition ou une éventualité. l'éventualité يعني حاجه متوقعه ولا une condition. La condition si يعني l'hypothèse هنايا وهذه la condition. La condition si plus présent égale futur simple ou la présent de l'indicatif ou la présent de l'impératif. Donc نفهمكم هذه زوج حالات واحد اخرين. Si tu veux je t'achèterai ce que tu désires. إذا تحب هذا présent وهذا futur simple هذه اللي عرفناها في المرحلة الأولى futur simple. هذه كي نكونوا في l'oral à ما يهمناش حنايا à l'oral. Si tu veux je t'accompagne. Si tu m'aimes écris-moi un poème. صافي هذو في l'oral ها وراه présent عطالنا présent
بريزون عطالنا واش عطانا لامبيراتيف. علاه راني ندير لكم هادو باسكو لازم تكونوا تعرفوا هادو الحوايج. جو تاكومباني سي بريزون، هو يقدر يدير لكم عفسه كيما هذه، بصح هو لا عطا لكم قال لكم بدلوا لي تبدلوا بهذا. بون ليبوتيز هذه صافي لا كونديسيون، وهذه ليبوتيز الفرضيه. si plus imparfait égale conditionnel présent. Si plus que parfait égale conditionnel passé. يعني هنايا الا كان هادو عندنا هادو لي دو طون في الاول درنا لي دو طون هادو في الثاني تولي ايبوتيز. باش تعرفوها غراماتيكالمون، يعني هناك شغل نقولوا نفترض انني هكذا صافي هذه الحاجه خلاص ماهيش حقيقه، راه برك يفترض في الخيال برك ماهوش حقيقه. عندنا une remarque on peut inverser si j'ai l'argent je t'achèterai une voiture. تولي je t'achèterai une voiture c'est j'ai l'argent، يعني نقدر سي هذا تجي في الوسط يقدر يجي من القدام. يعني اونكا يعطيوها لكم يقولوا لكم بدلوا لنا ديروا لو طون اونتر بارونتيز autant qui le verbe entre parenthèses autant qui convient. عرفوا حفظوا لا ريغل اكتبوها ومن بعد بداو تحوسوا وين راهي سي. ها هي سي بلس باغ اكزومبل بريزون. صافي هنايا نولي باش ما تتخلط لكمش اكتبوا هنايا سي بلس بريزون، اكتبوا صافي سي اكتبوا هنايا بريزون باش واش يعطي لكم ريزولطا هنايا. لكن هنايا سي بلس بريزون يعطينا باسكو كاين اللي تتخلطوا يولي يدير لك هنايا سي بلس بريزون يولي يدير البريزون هنايا ويدير الاخر هنايا برك باش تتولوا. نروحوا دوكا نزيد لكم واحد ليكسبليكاسيون. سي جو سوي بريزيدون هنا باش نفرق لكم مليح ونشرح لكم مليح لا ديفيرونس بين هذو الزوج، بين هاد لي كا هذو. Si je suis président de la République, je réduirai les impôts. يعني إذا كنت أنا راني هذا بريزون. Si je suis président يعني هذا بريزون. Un président de la République, je réduirai les impôts. يعني نقص les impôts. واش هو طون تاع هذا؟ هو فيتور سامبل يعني في الانديكاتيف. puisque l'indicatif صافي هذا réalisable، هذا الحدث réalisable. يعني هذا اللي راهو يهضر سي ان كانديدا كي بارل، هو اصلا في الحقيقه راهو لي كانديدا. هذه لاكسيون راهي بوسيبل يعني تقدر تصرا، يعني هذا دون لو دومين دو لا بوسيبيليتي. نروحوا نشوفوا هنايا سي جيتي بريزيدون دو لا ريبوبليك، سي جيتي ان بريزيدون دو لا ريبوبليك هذه في الباسي في l'imparfait. Je réduirai les impôts. Je réduirai هنا conditionnel présent. conditionnel présent صافي كيكون واش قلنا حنا كيكون conditionnel تولي هنا dans le domaine تاع l'improbabilité l'impossibilité. خلاص هو يهضر كي شغل moi ou toi ou n'importe qui parle dans un café ولا في الدار ولا يقول لك بلي انا كون جيت انا يا بريزيدون دو لا ريبوبليك جو ريدويري لي زامبو. هنا صافي اكسيون امبروبابل امبوسيبل، يعني هذه غير في الخيال برك، راهي خايل برك، يعني في ليماجيناسيون برك. كيما نقول كون انا نكون بريزيدون ندير هكذا وندير هكذا. نروحو دوكا لا تخوازيام. سي جافي ايتي هنا كيكون بلوس كو بارفي ويكون كونديسيونيل باسي. كيما قلنا حنايا دائما كيكون عندنا الكونديسيونيل باسي تدخل في لو ريغري يعني في الندم. سي جافي ايتي بريزيدون دو لا ريبوبليك جوري ريدوي لي زامبو. جوري ريدوي هنا سي لو كونديسيونيل باسي. Le conditionnel passé. Donc c'est un candidat qui a perdu l'élection تاعو. يعني هذا اللي راهو يهضر واحد سي ان كانديدا مي ما خسر في الرهان تاعو، خسر في هذا الانتخابات، راهو يهضر كشغل راهو يكريتيكي ولا راه يندم ولا سي لو ريغري يعني هنا الندم. هنا ثاني اكسيون يعني امبوسيبل امبروبابل. هذا هو. دوكا رايحين هما شوفوا المهم واش لازم تفهموا هذو لي ريغل. هذه وهذه نعاود لكم هنايا ها هو هذه وهذو
الزوج هما المهمين. هادو اللي لازم تحفظوهم مليح. بصح الجماعه ما تقولوش انا نضيعوا في الوقت ولا قد ما تكونوا تعرفوا هذو الحوايج قد ما احسن. بون نروحوا درك هنايا نهار يعطيو لكم باغ اكزومبل اون فراز، يقولوا لكم باغ اكزومبل راح ندير لكم كاش ما اون فراز سي باغ اكزومبل si j'obtiens une bonne moyenne واش راح نديرو باغ اكزومبل نديرو هنايا ونديرو لو فيرب هذا في entre parenthèses un voyage. يقولوا لكم في الباك mettez le verbe le deuxième verbe au temps qui convient. راح نتوما تخمو راح نديروا لا ريغل تاعكم ديروا سي بلس بريزون باردون ما نديروش هذه نديرو باغ اكزومبل لازم نديرو ان طون باسي. انا حبيت ندير لكم ان طون باسي سي j'avais par exemple obtenu une bonne moyenne, je m'offrir un voyage. راح نديرو سي plus imparfait plus que parfait واش تعطينا le conditionnel passé. Le conditionnel passé. وهذا le conditionnel passé nécessite que vous fassiez la différence entre être et avoir. alors راح نشوفوا هنايا في كما قلنا في هذه لا فراز offrir هذه entre parenthèses واش راح نديرو un temps composé. alors هنايا j'avais obtenu c'est le plus que parfait. هنا c'est le conditionnel passé. le conditionnel passé واش هو juste برك une petite précision راح نوليو قبل هنايا نشوفوا لا فورم تاعنا راني وجدتهم لكم هنايا les temps simples les temps composés. عندنا le présent je marche passé composé être ou avoir au présent plus participe passé du verbe يعني j'ai marché. imparfait je marchais le temps composé تاعو واش هو plus que parfait le plus que parfait يعني bon هذا le présent هو le temps simple. le passé composé هو le temps composé فيه avoir في le présent ou le participe passé du verbe. عندنا le plus que parfait وعندنا l'imparfait. le plus que parfait c'est le résultat du l'auxiliaire être ou avoir في l'imparfait plus le participe passé. le conditionnel passé le temps passé تاعو هو le conditionnel passé. alors هنايا le conditionnel passé être ou avoir au conditionnel présent plus le participe passé du verbe يعني j'aurais marché. on a le futur simple je marcherai. le futur antérieur هو être ou avoir au futur simple plus le participe passé du verbe يعني j'aurais marché. يعني هنايا راح نروحو نشوفو هاو لو كونديسيونيل باسي يعني l'auxiliaire avoir ou être في الكونديسيونيل بريزون بلس لو participe passé du verbe. نوجدو حنا لو participe passé تاعنا هو اوفير. واش راح هنايا اللي راح نشرح لكم هذه être ولا avoir يعني jusqu'à maintenant انا ولا j'ai jugé utile de faire la leçon de la précision هذه parce que jusqu'à maintenant les élèves n'arrivent pas à choisir entre être ou avoir. راح نشوفوا هنايا نوري لكم quelques astuces. عندنا être ou avoir. عندنا le premier cas نستعملوا être verbe pronominaux يعني اللي يكون فيه pronom deuxième pronom réfléchi je me tu te nous ولا هاو في l'infinitif se laver par exemple se laver وين يكون هذا se ولا me ولا te ولا ce
ولا nous ولا vous. Deuxième cas, les verbes qui n'ont pas besoin d'un complément d'objet direct. اللي ما يسحقوش complément d'objet direct كيما retourner يعني يرجع. naître يعني ولد ولا يولد ولا. mourir يعني يموت. décider يتوفى. tomber يعني سقط. arriver يعني وصل. rentrer يعني رجع إلى البيت. aller ذهب. partir partir aussi كشغل يذهب ولا يرجع ولا. passer يفوت ولا المهم هكذا. المهم هذو كشغل كاين لي فيرب دو ديستيناسيون. هذو ثاني لي فيرب دو ديستيناسيون نون با بوزوان دان كومبليمون دوبجي ديريكت بلوس هذو. والمهم هذو احفظوهم. يقعدونا لي كا الاخرين عندنا لا فوا باسيف دائما كيما لو غا اي مانجي بار لو شا. كي تكون عندنا با ولا دو هذه ديروا الاي يعني في لا فورم باسيف. وعندي نعطي لكم واحد لاستيوس هكذا يعني واحد لاستيوس عفسه هكذا راح نديرو. شوفوا لاكسيون اذا كانت توشي كامل لو كور ديروا اتر. اذا كانت توشي اون بارتي دو كور راح نديروا افوار. راح نديروا باغ اكزومبل. شوفوا ريفليشير تخمم براسك يعني جي ريفليشي. مونجي يعني بفمك راح تاكل بفمك يعني هنا راح دير الافوار. باغ اكزومبل راح تقول طومبي يعني طحت. بون هذو حفظهم تاع اتر احسن. باغ اكزومبل ناجي جي ناجي. كاين واحد يقرا عندي قال لي ناجي يسمى راه تو لو كور كي ناج. لا هما رجليك لي بي كي اد ا ناجي ولا لي بي ولا لي مان لي بغا بلوتو صافي ان مونبر دو كور. سونتير بالنيف تاعك افيك لو توني. مونجي افيك لا بوش. توشي افيك لا مان يعني جي توشي جي مونجي. هنا كي تكون اون بارتي دو كور راح تستعمل افوار. كي يكون تو لو كور راح تستعمل اتر وتحفظ هذو تاع اتر هذو وان شاء الله تديباسي هاد الحاجه. بون راح نكملوا. يقولوا لكم في الباك ديروا هذا دوزيام فيرب اوطون كي كونفيان. راح ديروا في الكونديسيونيل باسي. هنا راح دير زوج حوايج. اولا لازم تلقى tu vas opter pour l'auxiliaire يا être ولا avoir. وثانيا راح تلقى لو طون هذا كومبوزي يعني وريتهم لكم صافي. هنايا راح دير شوف هنايا جو مو صافي فيرب برونومينو. هنا راح دير جو مو serai offert. جو مو serai offert. هذه هي الكوريجي تاعنا. المهم ان شاء الله تكونوا فهمتوا مليح هاد لا لوسون هذه. وان شاء الله كنت عاونتكم بزاف يعني جي في دي زيفور ان شاء الله باش تكون باش تكون فيديو يعني تشمل كلش ويفهمها اي واحد. انا نخليكم ونقول لكم سلام.